شوف شوف شوف، ها هني هني هني، اقرا. واش؟ اها. كابتن. okay، يقول كابتن لايز يعني. اول برشلونه. وانا okay. بنزيما. انا لعبت من برشلونه، الحين طلعت، الحين دشيت واي ساك نواش هالفريق ها. Okay. ما عم okay. بفهم بس يلا. ما تفهم مشكله، اكتب على مشكلتي. شوي اللهجة صعبة بس يلا. يلا. جماعة التليفون. انت مشكلة. الصدمة. شو الاخبار؟ كيف حالك؟ تمام بخير، انت تقول ما تفهم، انت تقول شو اخبار شو علومك واي. اخبارك؟ شو علومك؟ عم بفهمك. شو اخبار شو علومك. انت سجل. انت احكينا شوي شوي بصير نفهم، يعني مش بسرعة. زين، انت لغتك صعب ترى، مو بلغتي. لغتي صعب. هل نتكلم في الفصحى؟ بدك مصري؟ بحكي أفضل. مصري. دش تحدي تحدي. بلوچي. دش. بلوچي هذا. يلا دش. دش بو تحدي، دش بو. دش. بوست كاكنو. يلا. يلا الجماهير. لا ما تقول ما تقول. الاحكامكم قويه. يلا okay. ساكو. خالد خالد، بكره ما تنسى الساعة 11 تكون معنا. ساكواش ساكواش، ابو منصور حبيب قلبي على الورد يا. شدوا يا جماعة شدوا. تاج راسي. شاب قوي. منو؟ لازم واي. نربح. سيف سيف واحمد شاب حبيب قلبي، والله سيف احمد شاب. يا لهوي. حبيب قلبي يا الله، منو ها حبيب قلبي يا الله اليوم. شو هيدا؟ عبود عبود رونالدو. مع شخص ساكواش. صار يا خالد. بلوچي شخص كهرباء. كبسه انا حينفع عندك بكهربا كتير. اللي بكهربك. خالد على يطلع ال profile شي، ها. عندي بالتيك توك تحت صورتي انا من تحت، عامل event. واي. بال event حاطط اسمه ساكواش. للشخص اللي عم يتحدى. حبيبي دولار ينزل التاجات قدام يون الورد ساكواش. يلا يا جماعة، مروان شدوا. مروان حبيب قلبي. دولار. دولارات دولارات هاي وساكواش. دولارات. يا جماعة نفس بيتونا الماي وجهنا ينزل. قدام. دولارات يا نفس هنا الماي. حوالينا. واي على ورد الورود ساكواش. ما بعرف شو عم تكتبوا، ما رح اقراها. يمكن عم تكتبوا شيء. اليوم بعدين بعد اللعبه الساندويتش باكلك انا واي اللي بس الجماهيري جماهيري شدوا شدوا على يا ورود. جماعة على شدوا. شدوا على ورود، على السيارات، على البرجات، شي يطلع ها. احساس شدوا احساس كفو، بكره تحدي الساعة 11 المساء يا ساكواش. جماعة. تحدي رسمي واي. الساعة 11 المساء. حبيب زايد زايد اشكرك زايد حبيبي احمد شاب. يا جماعة اشكرك. قوي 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 الشاب قوي، شوفوا شوفوا تبهدلنا يا جماعة شدوا. هوي هنا من اقول هوي الإمارات، ماويني. كاتب اسمك برنس الإمارات، بيبي كان دغري. ساكواش ساكواش الورود الرسائل اشكركم والله اشكركم الجماهير تاج راسي ترى. طبعا. شو معنى؟ ايوه ساكواش تشوف. يعني سكواش يعني. شو ريم ريم اشكرك ريم اشكرك، الدولارات نفس الماي، ساكواش نفس الاسد. ليلي شو بكي ما عم تحفظي؟ بكره التحدي رسمي من قبل تيك توك الساعة 11 المساء بتوقيت اشكرك السعودية. على النظاره. والتحدي مدته 5 دقائق بس. التحدي اللي سكواش يعني وايد حلو. Okay هلا فهمتها. Okay هلا. حبيبي ساكواش يخليك جحفل، يخليك مينونه مينونات. يمكن عنده دعم اسمه سكواش ولا لا؟ كنا لا، لا. قليل. انا ما عندي دعم، اللي جماهيري بس. أنا الدعم. Okay. اشكرك أهلاً. الورد، اشكركم ابو منصور الورود اللي ورود احب الورود ساكواش. سيفن رايز thank you. يا جماعه التحدي الساعه 11 المساء بكره، ليش اللي بعده عم بيسال؟ هلا برجع بقول لكم بعد شوي. الجماهيري واي انا جالس اليوم جالس بس على وقت الجماهيري باكر واي ويكنات التعليقات. واي كل ساكواش. التعليقات عندي سالوا هيك وسالوا هيك. ساكو سألوا هيك باكر وسألوا هيك. ويكنات باكر اليوم ما كنت وياي، باكر ويكنات انا بدبي. شوفوا يا مودي اذا ساكواش الجماهير اليوم ابا تولعوني. اسب باكر بعطيكم وقت. واي احساس حبيب قلبي، تسلم. الورود للورود. واي ناس القلب. واي ايه انا بيهمني بكره لانه تحدي رسمي. ساكواش كل اللي ساكواش. ها منو؟ ساكواشو. ساكواش مولع. اخر 8 دار كبتو. لا جماهير ما دام وياي اخر 8 ولا ثاني ثواني بعد. اليوم جماهيري مولعين. تسلم يا احساس حبيبي والله. مولعين ساكواش. لا يا ابو مكتوم ما انتبهت شو حكيت، بعتذر. انا عم فكر عم بيكتبوا شيء مش منيح ومستحق اساله. اشكرك والله من ورود. علقت براسي سكواش. اسالوا سكواش بغى. شدوا الهمه ما في وقت. شدوا الهمه. شدوا شدوا شدوا. اشكركم والله اشكركم. بيطلع من تحت، انا عارف بيطلع من تحت. الحين اشوف من تحت. لا مستحيل، سكواش مو بشوية. سكواش مو بشوية اللي الجماهير. ايوه جحفلنا. دوم سكواش يجحفل. يا هلا مبروك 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 اللي انت بعد سكواش المبروك جماهيري ترى مو اللي انا. طبعا طبعا ولا كفو. اشكر جماهيري ترى مو انا بس، انتم بعد عرض لكم عرض لك على خسارة. نحن شو؟ عرض لك من خسارة يعني سكواش. ان شاء الله نلقاه موسم جاي. خلص ان شاء الله يا رب، اكيد بسطنا تعرفنا عليك. الحكم بعد الحين حكم. يلا يا حكم، يلا احكم. حكم السلام ما با حكم. يلا اللي الجماهير يبون حكم. شو تبون اللي الجماهير حكموا سكواش. مروان حكم. يا جماعة انا عم من عندك. قول له قول له قول له، انا عم بخاف تكونوا كاتبين شي شتيمه ما راح اقراها على العالم. مروان لا اللي يكتبون كم واحد يكتب ترى سب ترى كله. لانه بيقولوا لي اسالوا هيك واسالوا هيك فما عم بقراهم، شكله سب. ايه ها؟ مي حط فيه ملح بيشرب. زين كابتن حتى المي. okay جريكن يقول بلوچان حط مي جريكن حتى ملح. okay okay عوسها شي اشربهم مرة واحدة. واي okay. ثاني حكم. الثاني حكم تريا. الثاني حكم مروان. ثاني حكم من حقك. ساكواش ما في لا هيك ولا هيك بالبيت. امين. ثاني حكم البودر تحط على وجهك. okay. ثالث. ثالث بكمتر ما ثالث سامحتك انا. الله كبير والله، كبير والله انك اكابر والله. والله كبير. قاعدين خايفين من الاحكام. يعني شيء ثلاثة اي واحد يختار. سكواش. حبيبي. ثالث ثالث. ثالث سامحتك انا. بتعرف ليش اخترت الثالث؟ لانه نحن قاعدين يعني جديد اليوم جينا على هذا البيت وبعد ما فيه شيء اكل فاضي. لا اكل ما اكل ما اشوف، انا اشوف قد السكواش يكون انا بحكمه، انت مو قد سكواش. تسلم والله. الله يسلمك حبيبي. في حدا عم بيقول لي هذا الرجال طيب طيب كثير. من طيبة ترى، تاج راسي والله، من طيبهم ترى. هاشي كبير ترى، هاشي كبير. والله بسطنا تعرفنا عليه. حبيب قلبي والله. اللي جماهيري ترى، جماهيري يتكلمون. okay حبيبي. okay. نبغى نشوفك على خير ان شاء الله. نشوفك اذا الله راد. يلا. ان شاء الله حبيبي. مع السلامة. مع السلامة. مع السلامة. الجماهيري الجماهيري مو مع السلامة، على قلبي انتو.